السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا بحضرتكم متابعين الكرام بفيديو جديد على قناتكم مكة سبورت. بإذن الله في فيديو اليوم حنتعرف على موعد مباراة الأهلي ومودرن فيوتشر في النهائي كأس السوبر المصري، ونتعرف على القنوات الناقلة للمباراة وملعب وتوقية المباراة. وفي البداية نصلي على النبي صلى الله عليه وسلم. ولو عجبك الفيديو ياريت تدعم بلايك أو الاشتراك في القناة ليوصلك كل جديد إن شاء الله. وليكم التفاصيل. موعد مباراة الأهلي ومودرن فيوتشر ضمن منافسات كأس السوبر المصري 2023-2024 التي سوف تقام في دولة الإمارات بعد فوز نادي الأهلي على سيراميكا كيلوباترا بنتيجة 1-0، بينما فاز مودرن فيوتشر على بيراميدز 14-13 بضربات الجزاء. يكون موعد مباراة الأهلي ومودرن فيوتشر يوم الخميس 28/12/2023 من الشهر الجاري، وسوف تنطلق صفارة المباراة الساعة 6 مساء بتوقيت تونس والمغرب والجزائر، والساعة 7 مساء بتوقيت مصر وليبيا والسودان، والساعة 8 مساء بتوقيت السعودية وقطر والعراق وسوريا وفلسطين واليمن والكويت والأردن، والساعة 9 مساء بتوقيت الإمارات وعمان. وسوف تنقل المباراة على القناة أبو ظبي الرياضية أون سبورت 1، وسوف تلعب المباراة على ملعب محمد بن زايد بالإمارات. وفي النهاية لو عجبك الفيديو اضغط لايك تدعيما لنا إن شاء الله.